After a long drive through a ridge of craggy rock, we finally reached the Kurdish region in northern Iraq, a refuge for the desperate but still lucky Izadis who have successfully escaped the rapid advance of Daesh. The less fortunate were either seized or killed by the terrorist militants. We have come here to report and document the event. أو قردة أو فيها مدعشة. إيه. شو سوى؟ وقف نقطة بيش مرقص بيش توا بانصة مثل دواء ويس الشرع شنقالة. جي مريته بالسد مسلم أو. تعيش شلون بنا؟ A stony silence reigns over Mosul Dam and its surrounding land. It's an eerie feeling to know that Daesh militants are only a couple of miles away from where you're standing. Our guide says the danger of ambush is serious. We set off in no time. We come across a small detachment of Peshmerga soldiers who are ready to face off their terrorist enemy. They want to recapture Shingol. This is Mahmour, a ghost city. The inhabitants have abandoned their homes, fearing for their lives. The city is just a jumble of demolished buildings. إذا أو جندا اللي هو عربانو كشاي زدينا كريوا أو جندا دتواني مشينا ويا ريبورت ويا أنا زحمة أنا بروي لدز عشرة لدز عشرة ثانية خلق اشتدنا ما هو نعم هاي اسمع الكرمردي تسلي كرمردي We arrived in the city of Zomar, near the Syrian border, a desolate city, not a soul in sight. It has just been liberated by the Peshmerga, but there is no trace of life here. No one has returned yet. Here is the outskirts of Mosul. The distant hum of crowd and traffic means we're a stone's throw away from the camp. The tents have spotted the area like wild mushrooms. We're in the Shingol camp, one of the biggest camps for war refugees in the region.
children welcome us with open arms. The camp they're in is nothing to write home about, like all other refugee camps around the world. Hearth and home fade away here. لای داعش نیا خلطان نگیره ولای داعش به ولا خلطی ماتی های خزمیه و هیا چیه و خزمی ما ولی زارو اسلامی تو لای داعش شر داعش شر داعش تکا پیشمرگه یا پیشمرگه و غیر پیشمرگه جی یک کاروی داری خوب ببینه چویه ده خود داری دویدینی؟ خود دروی؟ اوجی چند خود کموتی یعنی داری دستری چی اندر چیه تکاری؟ چیه سری؟ نوها کارم شما سری چی؟ کرد نیه لگلت به باری والا هاینا اوان ناین؟ نه والا لو تمام؟ نه کرن هاین اوان دخونه نه؟ هاي اطفالنا تعبانه وجوعانه وتركيا سدت علينا الحدود وما تنطينا حليب ولا حفاضات لاطفالنا وشنو ذنبنا؟ ايران تنطينا وتركيا سادين الحدود علينا ما ينطونا، احنا شنو ذنبنا؟ احنا منازحين وطالع ارواحنا ووزعنا حتى نفسنا واخذوا مالنا ما ضل علينا. We're looking for a woman who'd been held as a slave by Daesh. Before finding her, we come across people with harrowing experiences in Shingal. چی بوده وضعیت اینجا؟ اون بالا گیر کرده بودن رو کوه. نزدیک 7000 نفر اونجا مردن. 3000 تا کودک، 4000 تا مردم خودشون اونجا گشنگی و تشنگی تلف شدن. باشی بام ماندریم بی. خالکی شنگال نه وایا؟ هر ناوی شنگال خودی شنگال. چنه گلیرن؟ 4 ماه. ایوا لخودی شنگال و خلاص وایا؟ داعش هاتون او شنگال که وهاتن؟ داعش تام بینی؟ داعش مرجی و هادو شنگاله و چند روزمان 8 روزمان دفت چای و دورت چای هم هاتن سو. اول چیای سنجار مانوره؟ چای سنجار. بعد دری رخی سوریا هاتن. هاتن در رخی سوری و در رخی سوری هاتن برابر و دورا هاتن بکنته. تانی باسیو چند روزمانه با کی کل سر چیا کبون؟ هم 8 روزات سر چای من. یعنی حالتان چون و جیان تان؟ جیان مد زحمت بود، خوارم نبود، پیرامید هبون، پیرجن هبون، زارو کتوب هبون، جن الحال خو هبون، دختور نبود، جیان شف سال روش گرمو و تدی کهنی آبل چای خودر نبود، یا ما چوباش بنیب دبیانی با هنگ مالا زامل پیرن نبود. هنگ مالا غلط هنگ مالا خالق زور لبه کجرا بریندار بوانا زور ولا هنگ مالا دخت جی کشت هنگ مالا کتا جی نفرتی همو گرت هنگ مالا همو کشت هیچ آگاه علی نیست درست آشابو یعنی بسی خودتا کمان چون گیران هنگام گرتین ده ساروان هاتن بر درگاهیز گرت ماس برم. یوانه تنظیم داعش هاتول که یک دفعه بیت برداری. بله نه ما همه باز داوی جهت چه دیدن کشتن. گالا کشتن دامیز گرتیم گالا کشتن. مدی گالا کشتن جنت کشتن زارو ساردوان تجیبون افکی کوید دفاع ادبار ازلام بون مدی لی راشاندن. دکایا همو مدی کشتن. ومدي سارق جي قلب عندن جي عائلة تقدابون شنو تقدابون زارو تقدابون
البي أم هاتنا الشنقالي وقت ما هاتنا الشنقالي أو تي ورقول ترمبيلي مرة شان ترمبيلي عمل خراكرن دعش أوش ترمبيلي ورقو أفسيف كيوي أوش بيك دعش سخومة دعش ولا يبون ماشية زيرك أوش هاتنا شنقالي دعش داسة بشتاما ولا مكتش ترمبيلي ورقو ولا هذا جا ديس راكرن هالفيدا نماي كالمين کسی داعش کشتویتی بریندار به کسی لای داعش به والله هنا ناس خوش كامل با داعش کی؟ خوش كامل چی دیش؟ کسی ناس او چی داره؟ اوجا خوش کامل لای داعش خوش کی تو لای داعش ها؟ کی گیرا خوش کرد؟ والله سی مانگی هشت هیچ حواله هیچ خبری کردن نیاره کس نبوده رابطه هیچ کسی نم هیچ نزن با کیش بردیار نه مثلا با موسی والله هندك بين خلاف عليه خلاف بله نه نزن چی بسری نه تو يعني حسابي نيك عشان كسكو جاون أنا يك نزاني حساب نينا يك نكاري يعني زي ده هزاري شو نك مالا نينا يك مال بيستو دفتو هما أجيزانم أسخانة كيدا أتبازان باجيدان هفتي هو دوش مالك يقر يعني قندي كوچو تو بجانبی 1700 کس بو 6 کس جیما بس 6 بجیما چه فلک چه ظالم فلک چه فلک چه خاین فلک چه ظالم فلک It's hard to see this human misery and keep your composure, but we try to be happy for them. We want these children to document their own ordeal. We'll teach them the ABCs of filmmaking and leave the rest to them. Children have gathered outside the tent. They can hardly wait for the class, the only class in the camp. They're all ears. أمانة تك هموي ما نسيجا لا إشي فيلم أبي بويت يعني همو ترتيب يعني أفهم مجرد بيت سكرتير إسا يكيك ألين بوتان يكيك بيجا لباري أنا ألين أمد شيء أو شيء يكيك ماشي بس خوت ناتاني بتنها تيد جيشتن بس خوتان بتنها ناتان الإشي فيلم كان أبي أمانة همو تكتان أبي ماشي بعد يكس ليرة أما مخرج بو ليرة يكسر هس كاميرا مصور أويا و دوربينكي هي است أو برادرة مصورة بس خوتان بتنها ناتان الإشي فيلم كان أبي أمانة همو تكتان أبي We cannot get our eyes off Basma,
a young girl who lost her arm in a Daesh attack on her city, but still a lucky girl not to be captured by the militants. She is determined to make a film about her traumatic experience, about memories that will always haunt her. हम कार में مثلية بكن فيلم كي تشيكن يعني كان هو ونكار में مثلينا السر يعني قصة شنقال وحياتها ورا يعني اللي في خيمة والباطن نوري الباجنام برتيارة بكن يعني إنسان من سجبرت شهاتنا في دري ونكارن في كيبكن جدية جدية يعني كان هم قطعوا كشورة بمثلين ونكارن كاربن ميوكن نباش جاكي أسكارم يا كشورة كم بمثلين اسمعي ما عزش خلكي شنقالي ما مدفي أس فيلم كيتشيكم وكاز بما مخرج وأس فيلم كيتشيكم وأسر حياة خور بيفم وأس قصة خوش ورا بيجم وأز السر يعني سر زاروي شنقالي وهم ورا بيفم زي قصة خوان هوش ورا بيجم أس بس ما بون وخش كام بون عمل جاي شنقالي بون خش كام قرتن وبرن وسريم جدان نزو بيقربون دامجي بقرن أز دستيوان فلتيم بشتي كش دستيان فلتيم هاتنا مي يعني بتلقى هاتنا مجي داكا كارمن المبدن تلقى كل دستي مدان Everyone here is fighting for survival. Starvation is on the doorstep. Living in this barren desert has brought everyone to their knees. Still, you can see hope in the innocent eyes of the children and life on their humble playground. تباشي ليل بعمل شغل شو شغله؟ ما في المكيسر حياتها خا وشنقارة كيف شنقارة؟ جيتي؟ شنو كذا؟ في دري؟ عمل فرج عدو دلبين وسلوى وقانونة تكاري ببقى زي يقوم فرسنوش تاكرين لا ولا زنا طيب حيبة نعيبة جلبي نجوان السعادة كاكي تساشيغار واربايبي A sunny, rather warm day gives the children the chance to put their ideas into practice. The kids are smiling. They're delighted. هموتان پاشتم زانم زانتي تبجي أسامي حسينم قالك جارة ما دنقي خبل لنكريا لي يعني مساعدة ما نكرينا ودنقي ما نكرينا وتشتاقش مرة نكرينا توسع بجي وتل كاميري نيري ولازم تقصي كامل بكي وتل كاميري نيري وأزين هوش ما با كاميري تصورين تقصيش مرة بجي دي باشا تاز بجي أكشن
السامي حسين سليمان أسأل شنقالي ما نشوفي لا بان تصويرا وانا دنجما دراها ما بلا بويا بس يج مساعدة مناك نشوف فرقامة وبشري أوروبا فرقامة أوروبا أمجي وكا وانا تانوا نتشتغل مرقرينا مساعدة حتى كوش كده واني ما تشتر خارني دناوانا أما و حتى أنها تشتغل نداينا من نفرد ويدا أسهل فيبعمنا شو إن رام خلق شنقالنا جوليان داخل شوكو مشتي هاتينا وام هشت رجال تشي دمان وام هاتن من سوريا هاتن يا باكي الريش مع رفاكر هتان كدام هاتنا فيدري و ام هاتنا فيدري حالي من خوش بود تشتغنا بو ندانا ما هالروجي سامونك بو فرد تشتكينا ندانا ما سامونك بو روجي ام بويجينا القديان يا ما تشخوارا كرينو ودرافنا بو يا ما دين كرو وفرد تشتغنا بو ليلى تكاري شقة ساعة تكاريش مرة بيجي شمتها بساورينا بله دي باشا تسكا خبدا عليكي وبري خبدا كاميري عزي شم تصورين باشا دي الكاميري منير شم تصورين از ليلى مرادم زشن قالي ما روجا كم رفين تانها نما مدرسة ديتيا نما تشتا ديتيا ازلشن قالي بو مزا صفا ددوي متوسم قالك هبالم البيدريت وكم بيجي هينا او جي طالبين مدرسينا مذي وانتشني جوان جيرا بكن قلمنا مدرسة معلمنا ما بين المدرسة مرة بكن مذي وانتشني مرة بكن حالي ما جينا خوش نجي بين مدرسينا اجي طالبك صفا دوي بوم ام دوي مستقبلين ام خلق شنقال هاتينا فيدري داعش اكثر مدى قرد ومهماش قندي خوبادا ومهمو كنا جيدا ومهمو الجيدا مان هموش تهنا وبرشام مرن وكشكوشنين ما همو قرتن بهزارن هول دست داعش داينا وهزارة بيتر خورتن ما كشتنو سرزار واجي كرن مدفع مساعدش ما ربك انه هو فرقان فما وكوش كيد امريكا يعني هوش ما قدرتن مدفع مساعدش ما ربك چند دولت همون دنگمش چند دولت همارا مدفع مساعدش ما ربك هو برين ما همول جاي شنقالي دينا ومدفع عائلة جاي شنقالي خلاص بكن همول جيدا مرينا وهروها نوجي خود كوشن بيجن و داعشي هات كشكوشني ما هموش خرابين ما خلاص بكنش دست داعش بيفهم شاكتيني ئەمڕۆ باسی مخرجی دەکەین وتمان لە سینەما چەند کەسی سەرەکی هەن شۆڵ دەکەن کە زۆر مهمن یەک مخرج دوو مسەوەر سێ دەنگ هەڵگر یا سەوت چوار ئینتاج پێنج ممەسل شەش حەوت هەشت نۆ ئێستا ئەم چوارە مهمە پێنجە ئێستا باسی مخرج دەکەین ئێمە دایرێکتر یا مخرج دایرکتر مشکی هر فیلمه که هر فیلم دایرکتر چه دکه مخرج چه دکه مشکی هر فیلم دایرکتره که مغزی هر فیلم کله هر فیلم دایرکتره اوی که فیلم چه دکه پیدالن دایرکتر یا مخرج مخرجه که دل فیلم که چون چه بید مخرجه که لگل هموی اوانه که ایش دکن مصور دنگ هلگر تعامل درست دکات چند دانه ایشی زور سرکی و مهمی هیا مخرج یکی ممثل و تمثیل کردن بە ممثلەکانیە هەڵبژاردنیان بۆ فلیمەکەی ئەوەی کە پێویستە هەڵیان دەبژێرێت و تەمسیلیان پێکات.
War has brought about death and destruction for these refugees. But these refugees have brought prosperity to the locals. This is the shopping center next to the camp. You can browse around the shops and chew the fat for a while. This is also a place to hang around with your friends and escape from nightmarish realities. چند پیروکارت ما هموش نیزا چند همول جاده مرد همو کن هوش سر مامری تشتاکی وانی نه تشتاکل بعد های تشتاک نداینه ما نما تشتاک دیدی بله ما یک بیکاچ کوچنن مرتفع وان درخ نما مالدی ما تشتاک ناده مال جوان را مال همو جوان را بس بلا کچ کوچنن متکل دستی وان درخ نو ما تشتاکی دیجی ناد تشتاکی دی ما ناده بس بلا کچ کوچنن متکل دستی وان اب قد ما ابن خمات ندکن دنگی ما چند دنیا خدا هم در نه خدا قبولت کن نه اسلامتی قبولت کن نه جهو قبولت کن نه ازیدی قبولت کن نه برادریت کردا قبولت کن کچکا 12 سالی بنا کارا میرز مت کارا میرته ومريش کا $10 نين $10 بفروش يعني والله العظيم دولتك قبولناك اسلامتك قبولناك ازيديه قبولناك كردستاني قبولناك يعني قصه ديني حبيبي تشتي قبولناك يعني اما مريش کا $10 چت به آبه کچ کے دهاش کچا مک چکترا $10 چت به وديش كوري كاتام كتير أنا نزارم بقولنا رجوع ما جمنا رجوع كاتو زارم شيء مرنا ما نكاد قربانا وان بس على خبري مدين عارض شنو ندنا مرات تركي بقريانا شنو بكوباني فنجد خبري ما جوناتنا ما يتغى بس خبري ونا نتحال ونتعيش وارن مصروف هي ما بس عندي بس شغلي ما كا جي ما قواري ما خوش يعني بقى من بازاري فا ورحمة دي بابي وابي خدي عمري ولا مالا ما تشميرات مالا چاي شنگاري کچ کوشن هم برن خورد کشتن يسر گنده کوچو میرات کرن قبل میرات کرن شمال میرات کرن قصروي ما همو شوتان ترامپل برن مالا ما به می خوشکا کامنا گرته خوشکا بیا گرته حدو جن تیدا کولدونا دری که ما تا گرتل خورد برن چای شنگاله بدارا رولات کردستان حتی ترکیه بیا دربا قالچا مفترارا خویا اسلامانا ولا من امال دبت عجدت خلاني ولا الشعب كتبك تسع اسلام هذا ما به Today, everyone's happy. The trucks are the messengers of good news. Food rations are shared out from time to time depending on what is available. There is a pleasant smell of fresh bread in the air. No one will go to sleep on an empty stomach tonight. چک بکی چیه بیت؟ امانه لیران نوسی و معنی یک لسری بس کن باشه؟ ایسه بس من کردوه اما سناریو چیه؟ سناریو چی بو؟ تون بله تو بله سناریو چی؟ هسته سرپی خسته چیه؟ خسته اوه بیجه و صعب و مصاب يعني قصاف المجرجة وشيلك. آفرین.
بشوني أوان مخرجة مخرج شيكا إشي مخرج شيا ولا إشي مخرج شيا مخرج ما بري بيجي كاميرا ومصوروان بيجي واتشكن أو بيقول ناوي تشتكي شيء ناكن إذا كمخرج قدرت كمخرج نهاية درب فرد تشتكي شيء ناكن كوي قدرت من قدرت شلو بقى ووساني عفوا دواية مصور أزان خودشيا مصور أو استدعانك تعمل بلي تو بلي مصور شيء هسه مصور بس يصورينه هو بس صورك ها تصويره تصويره خب باش بتبانيشه Our little filmmakers have already begun their jobs. Seeing their life through the camera lens can make it more bearable for them. كيف بردهره؟ دي باشا يلا اكشن ديما تبجي تبصري وهاتيا وحالي في دريو امر فين وحالي من الفرجيني خوشه الفرجي ابتا نوراخ منين بيجن وجلكل معها موتشو وتشتي معها موتشو الويدر يجي حالي من خوش الفرجيني خوشه بريفا مرازيل بونم قجوكون قدما سوري فال اشتيبا ام سوري اشتي مشان هتاب سوري وسوري وتبر اوجات بلش قاصر ريش الشنقال اشتي مشان هتات يا سوري ام هوجن جن والدين بريفا هوجن نزاروك خوافي إبرة رشش خلقي أنا شكرن نجي حالي وأنا خوش هفجن كالا مير الريامة ده هفجن بيرجن المليوان هو حالي وان بيسترد بو خد حالي ما نخوش ترد بو نما جلك كاني نما تشتغناني هوا ما بعزة. A new influx of refugees has just arrived. They have escaped the clutches of Daesh militants. You can see their whole life piled on the back of their pickups. A stream of desperate people carrying little more than the clothes on their backs. Whoever arriving there has the same story to tell. Daesh, death, captivity, displacement, and an uncertain future. ما شش دستی وانده. بيجي يكيك والله كتير مال دستی واندينا والله بوكل مال دستی واندينا كوري مال دستی واندينا مندال دستی واندينا أجمالا مي. خدي كتكين وجنين وميرن ومندالة كتكين شيرين همو دستی واندينا. تخيل بردوار القاجية ولا من القاجية ولا من القاجية ورر ما واتو ظالما أخفيتو را وزراجيو
ولا من دردو دردو درد تو زر ما وردو. It's the last day we're here among Shengol's children. Time to say goodbye. As we drive away, we consider what future they will have. What is tomorrow going to bring them? We wish them all the best. درد پر سنا درد یار تو سکنا پرس ساری درد پر سنا درد یار تو سکنا پرس ساری ورر مواک بشیم تو صد ناماره کرده تاری ولی من دردو دردو درد تو زر ما وردو ورر مواک بشیم تو صد ناماره کرده تاری ولی من دردو دردو درد تو زر ما وردو